او جمالو او منهنجو کٽي آيو منهنجي خير سان او جمالو او جمالو الا او جمالو. ادا پاڏا ڪير کٽي آيو؟ آيو ابو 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 منهنجيري کٽي آيو اٿئي. ماما چئي پيو ته مجيري کان آفيسر ڊليور پڪو آهي ۽ مجيري کٽي ويندو. پر بابا چئي پيو آفيسر جي ڦٽڦٽي نئين آهي اهو کٽي ويندو. اما آفيسر ته شهر جي پڪن رستن جو هريل آ ۽ اسان ڪچن رستن جا. اما هتان جا ماڻهو نه اٺ جي اٺ. نه ڪو ٿا ڏسن گرمي نه ڪو سردي نه ڪو تتي نه ڪو واري بس پيا آهن ٿيا رڳو. ۽ ڇوريون ٻڌو هن جو مقصد ته اڄ شام جو دنبو پڪو ڪوئيندا. امان ادي نازا ٻڌو وڃو کاتيون ٻاتيون ڳوليو تکيون بکيون ڪيو ڄاڻ گوشت آيو ڇام ڪو ڪٽي ڀاڄي کائينداسين ٻوڙ ٻوڙ. اسان ته اڳ ۾ ئي ڪاتيون تکيون ڪري ڇڏيون آهن ۽ ديڳڙيون به مانجهي ليپو ڏئي ڇڏيو آهي. هاڻي بس گوشت جو انتظار آهي. اها ته شام تائين خبر پوندي ته اڄ شام ٿا دنبو ڪهن يا سڀاڻي. امان اڄ ئي ڪندا. سڀ اوطاق تي ڍير لڳا پيا آهن. چوندا اڄ شام ئي اسان دنبي کي ڪهنداسين. جيسيتائين ڪهنداسين ڪونه ني دنبي کي تيستائين هتان اٿنداسين ئي ڪونه. ها ڇوڪريون توهان باهه ٻاري ڇڏيو. چلهيون گرم هجن. او لولو نه هيڏو وڏو ڪٽلو گهر کڻي ويو ٿي چانهه ڪرائڻ جي لاء. اما پوء مان وڃان مان به پيئندس چانهه. ها با وڃ تون وڃ. او جمالو او جو. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.